Салом алейкум, домлай азиз. Ман як нафар мухлиси шумо. Хоҳиш мекунам ба саволи ман ҷавоб мегардонед. Зане бо таври шӯхӣ бо шавҳараш мегӯяд: дар набудани ту ман бо як ҷавони зебо будам. Бо ин тариқ ин зан гуноҳ мегирад ё на? Ва дар охир илтимос дорам аз шумо, имрӯз дар рӯзи қабули дуост, аз барои ман дуо мекардед, ки кори мушкиле пеши рӯи ман омадааст. Яъне ин бародар суол кардан, ки агар зан ба тариқи шӯхӣ бигӯяд, ки дар набудани ту ман бо ҳамроҳи як ҷавон будам, оё ин зан гунаҳгор мешавад ё на? Ростӣ бор бовар кун, ин беғайратию беномусӣ ҳамон марда нишон медиҳад. Вақте ки зан назди вай мегӯяд, ки ман дар набудани ту бо як ҷавоне будам, адабгоҳи муҳаббат нозу шӯхӣ бар намедорад. Ин гапи шӯхӣ ҳам нест, ҳамаи кор аз шӯхӣ сар мезанад. Вақте як бор мегӯяд, мо бо ҳамроҳи фалон кас будем ва нигоҳ ба сӯи ту мекунад, занҳо бисёр як доми фиреб ҳастанд. Расули акрам гуфтанд: иттақу нисо ваттақу дунё, аз дунё ва аз зан сахт битарсед. Аз ин хотир аввалан ин тамоман маъне надорад. Бояд зан ин қадар ҷуръате пайдо накунад, ки ин сухана дар назди шавҳари худ бигӯяд, ки мо бо фалон марде будам. Ва ин мард агар ханда кунад, ин даюс аст, ва бигӯяд шӯхӣ кардааст, ханда кунад, ин даюсиро нишон медиҳад. Барои албатта зан ҳам гунаҳгор мешавад ва ту дар назди Худованд аз он дида гунаҳгортар ҳастӣ. Худованд он мушкилоте ки пеши рӯи туст, Худоё мушкилоти туро дур бигардонаду ва ғайрати исломиро Худо дар вуҷуди ту пайдо бигардонад. Амин ё раббалъоламин. Инҷа як бародар бо калимоти арабӣ нависондааст. Ростӣ бор ин ҳусни хатам нест. Ҳусни хат менависӣ, хуб бинависиш, нағз бинависиш. Наметавонӣ нависонда, бо ҳамин тариқи кирилликӣ бинавис, мефаҳмемш иншоаллоҳ. Ин ҳадис аз забони пайғамбари Худо ва аз муҳиби ӯ ва ёри ӯ Абу Ҳурайра ривоят мегардад. Ин ҳадисро ифтитоҳи сухана ман аз ин ҳадис шурӯъ кардум, зеро ки дар дохили ин ҳадис баъзе аз амалҳое ҳаст, ки ба нишонаҳои қиёмат тааллуқат дорад. Абу Ҳурайраро ҳамаи мо ва шумо шинохтем, аз ҷумъаи пешин донистем Абу Ҳурайра кӣ буд. Абу Ҳурайра яке аз муҳиббои пайғамбари Худост. 4 сол ҳазрат аз соли 7 ҳиҷрӣ то дами охири ҳаёти пайғамбари Худо, ки 11 ҳиҷрӣ дар хотима ёфт, 4 сол дар суҳбати пайғамбари Худо буданд. 4 сол шабона рӯз хизмати пайғамбари Худоро карданд. Хуш ба ҳолшон, хуш ба ҳолшон, ки ҷамоли пайғамбари Худоро диданд ва дуои пайғамбари Худоро гирифтанд, ки аз забони ӯ ман бар шумо ривоят кардум, ки дар дили ҳамаи мо ва шумо муҳаббати Абу Ҳурайра дохил шуд, муҳаббати модари Абу Ҳурайра дохил шуд ба сабаби дуои пайғамбар дар ҳаққи эшон. Локин ба зами ин қадар муҳаббате ки ба пайғамбар дошт, ҳазрат бисёр қашшоқ буданд, бисёр фақир буданд, ҳеҷ чиз аз дунё чизе надоштанд. Худ ҳазрат мегӯяд, валлоҳ мегӯяд, қасам ба азамати Худованд, ки то 3 рӯз мешуд, ки Абу Ҳурайра чизе ёфта наметавонист. То 3 рӯз. Мо ва шумо рӯзаи моҳи муборак мегирем, ки дар байн аз саҳар мехӯрем то бегаҳ мехӯрем, байн 10 соат ё 15 соат фарқкунанда дар ҳоли мо чӣ қадар дигаргун мешавад. Ҳазрат мегӯяд 3 рӯз дар масҷиди пайғамбари Худо дигар роста намоз хонда наметавонистам. Мардум гумон мекарданд Абу Ҳурайра девона шудааст, локин ман девона набудам, валлоҳ ки ман гурусна будам, чизе набуд. Рӯзе мегӯяд шаб буд, як қисми шаб буд, аз хона берун шудам. Дар хона чизе ёфт нашуд. Гуруснагӣ маро хеле вазнин омад, мушкилоти болом пайдо кард. و از خانه بیرون شدم با امیدی که شاید یگان مسلمان چیزی برای من یافت کند. مادام یک قسم شب که گذشته بود بیرون کوچه برآمدم، نگاه میکنم 6 نفر دیگر در قد یک کوچه حلقه نشستگی هستند. نزدیک آنها رفتم، ابو هریره حکایت میکند، نزدیک آنها رفتم و پرسان کردم ای دوستان خدا، ای همنشین های پیغمبر، چی شما را مجبور ساخت که در این 1/3 شب شما خانه های خود ترک کردین؟ آنها گفتند ابو هریره خوب میشد که ما از زبان تو میشنیدیم، تو را چی مجبور کرد که بیرون از خاندان شدی؟ ابو هریره گفتند قسم به عظمتی و بزرگی خدایی که ابو هریره را آفرید و خلق کرد، چیزی که مرا از خانه بیرون کرد این گرسنگی بود. با امید او من بر کوچه برآمدم تا که مسلمان یافت شود که چیزی برای من نصیب بگرداند. این 6 نفر هم در برابر آواز ابو هریره چی گفتند؟ ابو هریره قسم بر آن ذاتی که محمد را با حقیقت آفریده است و فرستاده است، ما هم از همین سبب بیرون از خاندان شدیم. صحابه های پیغمبر خدا در کدام حالت قرار داشتند؟ یافتن مال حرام آسان بود، لکن در حالت وزنینی هم به حرام نزدیک نمی شدند. فقط از وجه حلال میخواستند چیزی یافت کنند و بخورند، زیرا میدانستند که رسول اکرم گفته بوده است کل جسد نبت من الحرام فالنار اولا به. تمام جسد، کدام جسدی که از حرام آب و تاب می‌یابد، اون جسد زیبنده آتش دوزخ است. این حدیث پیغمبر خداست. اونا این حدیث هم میدانستند. گفتند چیکار کنیم؟ گفتند یک جای خانه پیغمبر خدا میریم و این شکایتی گرسنگی را نزد ایشان میکنیم، شاید به ما و شما چیزی نصیب بگرداند. یک جای آمدن نزد پیغمبر خدا، در این آفتاب تابان تق تق کردند. حضرت نه شب خواب بود و نه روز خواب بودند. غمی اومد، عبادت. حتی عایشه صدیقه میگه چنان پیغمبر شبها نماز میخواند کفهای زانوی پیغمبر به زانوی آدم مانند نبود، مگر میگفتی پای شتر است. این قدر ورم میکرد. میگفتم پیغمبر خدا تو را خداوند اول و آخر گناه تا بخشیده است، این قدر عبادت بهر چیست؟ حضرت میگفتند یا عایشه هل اکون عبدا شکورا، آیا من بنده شکر کننده نباشم؟ حضرت عبادت میکردند. در راه کشادن نگاه کردن، 7 صحابه پیغمبر خدا نزد دروازه حضرت ایستادگی هستند. گفتند مقصد مطلوب در این 3 شب چی آرزو دارین؟ گفتن حضرت گفتن گرسنه ماندیم، نزد دربار شما آمدیم. رسول اکرم در حال جیغ زدن، یک کاسه خرمای را میگد نزد پیغمبر خدا آوردن و حضرت هر کدام اونها را میگد 2 دانه 2 دانه داد. ابو هریره میگوید 2 دانه هم بر من داد. 2 دانه خرما چی میشود؟ 2 دانه خرما داد و گفت از پس این یک ظرف آب بنوشین تا سحر، این برای شما کفایت کننده. ابو هریره میگوید یک دانش خوردم و یک دانه دیگه میگه در جیب خود گذاشتم، زیرا که مادرم هم حالش خیلی وزنین بود. برای مادرم، مادرش مسلمان شده بود. من قصه مادرش بر شما جمعه پیشین گفته گذاشتم. رسول اکرم میگه وقتی این حالت از من دید گفت ابو هریره چرا دانه خرما را پنهان کردی؟ گفتم بهر مادرم. گفت و یک خور، گفت این 2 دانه دیگر با داد، ایرا برای مادرت ببر. چگونه یک پیغمبر مهربانی داشتیم، غم همه را میخورد، لکن ما و شما امتی بی پروا هستیم. در قد راه ابو هریره میگوید روز میگد من از گرسنگی زیاد میگد دیگر از جام قائم شده نمیتانستم، در راه افتیده بودم. بناگاه نگاه کردم که ابوبکر صدیق از بالا آمده ایستاده است. وقتی راستی من که آمد ایشان من کردم، گفتم ابوبکر یک سؤال میگه از قرآن دادمش. راستی بار میگد یک بهانه بود. ابوبکر من خاطری او من کردم که تا که مرا همراه خودش به خانهش برد. Мақсади ман савол додан ва ҷавоб гӯш кардан набуд. Мақсади ман ҳамин буд, ки то ки Абубакр маро ҳамроҳи худ ба хонааш барад. Лекин Абубакр, ки аз хонаи худаш даракдор буд, ки дар хона чизе нест, мега ба ман таваҷҷӯҳ накард. Аз паси ӯ Умар омад. Умар да мега ҳамчунон шикоят кардум, суоле додум. Умар ҳам, ки дар хонааш чизе надошт, ҳазратҳо чизе надоштанд. Дар ҳолате ки Умар дар хилофат нишаста буд, вақте хостгор ба хонаи Алӣ равон кард, духтари Алӣ гуфт: ман Умарро намегирам. Барои чӣ намегирӣ? Барои нони Умара хӯрда намешавад, сахт аст. Ҳолати мушкилот. Умар мега гузашт. Баъд аз ӯ мега пайғамбари Худо, мега нигоҳ кардам, ки аз паси эшон омада истодааст. Ба рости ман ки расид, осори гуруснагиро дар чеҳраи ман мушоҳида кард, гуфт: Абу Ҳурайра, аз паси ман ба хонаи ман биё. Аз пас пайғамбари Худо, мегӯяд, ба хонаи Расули Акрам дохил шудам. Як зарфе, мегӯяд, пур аз шир буд, пеши ман овард ва гуфт, аввал гуфт: Абу Ҳурайра, пеш аз оне ки ту ин ширро менӯшӣ, рафта асҳоби суффаро, он касоне ки дар масҷид ҳалқа нишаста буданд, онҳоро даъват кун, то ки аз ин шир тановул кунанд. Мегӯяд, ман дохил шудам. Дар роҳ вақте омадум, хеле ғамгин шудам. Як зарфи шир чӣ мешавад? Асҳоби суффа 10 нафар, 20 нафар аст. Барои ман он қадаре мерасад, ки ман қувват пайдо намекунам. Лекин амри пайғамбари Худо буд. Омадум, асҳоби суффаро, мегӯяд, гирифта овардум. Расулуллоҳ дар дасти ман зарфа дод, ки як як тақсим кун, ва ҳар кадоми ӯ медодум. Ин мӯъҷизаи пайғамбар буд. Ба серӣ, мега, менӯшид, боз мегирифтум, дар дасти дигараш медодум. Ҳамчунон ҳамаи онҳо ки анҷом ёфтанд, пайғамбари Худо ба сӯи ман табассум кард ва гуфт: Абу Ҳурайра, фақат ту мондӣ ва ман мондаам. Гуфтум: бале, пайғамбари Худо. Гуфт: бинӯш. Мегӯяд, як нӯшидум, чунон нӯшидум, ки яъне як бадани ман ҳис пайдо кард, як қуввате дар вуҷуди ман пайдо шуд, ки ман шир нӯшидум. Вақте боз дароз кардам, Расулуллоҳ гуфтанд: Абу Ҳурайра, боз бинӯш. Боз нӯшидум. Чор бор, панҷ бор пайғамбари Худо гаштаву баргашта бар ман мегуфт: ширро бинӯш, ширро бинӯш. Аз он ҳолату аз он сухане ки ман дар роҳ дар дили худ гузаронида будум, пайғамбари Худо огоҳ шиданд. Дар охир гуфтум: пайғамбари Худо, қасам ба бузургии Худованд, ин ки дигар роҳи ширнӯшӣ надорам, сер шудум. Пайғамбари Худо, мега, охирон худаш бад нӯшид. Ин гуна машаққатҳо, мусибатҳоро асҳоби пайғамбари Худо аз сар гузарониданд. Аз ин хотир ба сари кадоми мо ва шумо агар чӣ мушкилоте меояд, инҳоро паси сар кунем, инҳоро бардорем, таҳаммул кунем. Дар ҳол барои 4 суми ки як моҳа ё як сола ё 10 солаи мо ва шумо қаноат мекардагӣ, динҳои худмонро дигаргун накунем. Дар ҳол таслим дар пеши ҳеҷ душмане аз Худо нашем. Ҳамин ҳазрат чӣ гуфтанд? Абу Ҳурайра гуфтанд: пеш аз оне ки 7 ҳолат шумо гирифтор мешавед, бояд ки ба амалҳои солеҳ ҳаракат кунанда бошем. Яъне чӣ қадар метавонед дар ҳаёти худатон дар амалҳои солеҳ беҳад ба суръат бошед, ҳаракат кунед. Ҳар соате ки аз шумо барои шумо мувофиқ меояд, коре кунед, ки дар амали солеҳ анҷомаш битед. Барои чӣ? Зеро ки 7 ҳолат болои шумо меояд. Якум гуфтанд: илла фақран мунсиян. Шояд ки шумо камбағал шин, шояд шумо фақир шавед, ва ҳолати фақирӣ чунон ҳолате ҳаст, ки шуморо парешонхотир месозад, шуморо фаромӯшхотир месозад, шуморо саргардон месозад. Дигар ба амалҳои солеҳи шумо чанг зада наметавонед. Дар асл фақирӣ хеле кори мушкил аст. Дар фақр сабр карданам ин кори ҳар як бандаи муъмин нест. Хеле ҳолати мушкил аст. Мард агар нодор гардад, ғайраташ кам мешавад, обрӯи ӯ бирезад, ҳамчу хокистар шавад. Нутфаи фарзанди нар дар пушти марди қарздор ё арақ гардад бирезад, ё зиғам духтар шавад. Хеле мушкил аст. Лакин Расули Акрам фақирҳоро гуфтанд шаби Меъроҷ: اطلعت فی الجنة فرأیت اکثر اهلها الفقراء. من شب معراج وقتی که جنت سیر کردم، در داخل جنت اکثر اهل جنتی ها را دیدم که فقیرها بود، کمبغل ها بود. او غنا مطغیا. حضرت گفتند یا شاید که شما بای شوین. رسول اکرم میگوید شاید ای امت من شما بای شوین، با دولت شوین و مطغیان، سرکش شوید، دیگر عمل صالح را انجام دادن نمیتونید. چگونه ای که امروز صاحب دولت، صاحب سولت میشوند و طغیان میورزند، از خدای خود انکار میکنند، بجز عملهای قبیح و عملهای خطا به عمل صالح چنگ نمیزنند تا وقتی که با دولت چه خدا نگیرد از دستش. او مرضا مفسدا. گفتن سیم حالتی که شما البته دوچار میشین این است که شاید که شما بیمار شوین، اعضاهای شما فرسوده میشود، شما قوت دیگر عمل صالح کرده نمیتوانید. چهارم، من مختصر برای شما میگذرم، او هرما مفندا، یا شما شاید که پیر شوین، دیگر آن عبادتی را که شما در جوانی، آن عمل صالحی که در جوانی کرده میتونستین، در حالت پیری کرده نمیتونید. مویسفیدهایی که در جمعیت ما هست، شما برای حقیقت این حدیث پیغمبر خدا از آنها پرسان کنین چگونه عبادت میکنند. به فرض گر رسی بر پیری ای یار، سعدی میگد به فرض گر رسی بر پیری ای یار، قد پیران ندارد طاقتی بار. دیگر ندارند طاقت. اون عبادت و اون عمل صالح که شما جوانها در این جوانی میکنین، در پیری دیگر او را به جا آوردن نمیتونید. او موتا مجهزا، عملهای صالح را انجام دهید. پنجم حالتی که بالای شما میاد این است که مرگ هست، که وقتی شما دوچار چنگال مرگ شدید دیگر عمل صالح کردن نمیتونید. او الدجال فشر غائب ینتظر. ششم حالتی که بالای شما میاد این دجال است، دجالی که تمام دنیا را سیر میکند، تمام مردم را گمراه میکند، بغیر مردم مکه و بغیر مردم مدینه. دیگر تمام مردم از این دجال خلاص نمییابند. این حالت هم گفتن شاید بالای شما بیاید و شما دیگر عمل صالح را انجام داده نتونید. او ساعت فساعت ادها و امر. هفتم حالتی که شما دوچار میشین این قیامت است. گفتن پیغمبر که خیلی روزی آزمودن و خیلی روزی بزرگی هست. از این خاطر بادروا بالاعمال، در عملهای صالح چی قدر میتوانین حرکت کننده باشین. چگونه ای که ما و شما در یک کار دنیوی چقدر سراسیمه هستیم، کاری میکنیم که تیزتر کاری همین روز انجام بیابد، در عملهای صالح هم باید ما و شما همچنان باشیم. برای چی من عمل صالح را برای شما اولی سرسخن آغاز کردم؟ زیرا رسول اکرم نشانه قیامت سر میکنیم. چی میگوید؟ خود ابو هریره باز روایت میکند از رسول اکرم: یتقارب الزمان، زمان میشود. گفت پیغمبری خدا 40 زمان است. ینقص العمل، قیامت قائم نمیشود تا زمانی که زمان بالای شما میآید که دیگر عمل صالح شما انجام نمیدهید. تمام عمل صالح از بین مردم برداشته می شود. همه مردم دیگر چیکار میکند؟ فقط کاری که خلاف شریعت است به همو دست میزند. ینقص العمل، گم می شود عمل صالح تمام. دیگر هیچ کس نماز نیست، زکات نیست، حج نیست، روزه نیست، احترام پدر و مادر نیست، آمدن مسجد نیست، همه اینها از بین برداشته می شود. پیغمبر میگوید این یکی از نشانه های قیامت است. و یلقى الشح و تظهر الفتن. دیگر نشانه قیامت پیغمبر خدا گفتند حرص زیاد می شود. حرص در بین امت من به نهایت می افزاید. بدبینی، بخیلی. حرص گفته بخیلی را میگن، بدبینی را میگن، کینه را میگن، عداوت را میگن. اینها گفت در بین امت من زیاد می شود. در اصل اگر امروز ما در همین زیر این کلمه اگر قرارم دهیم خطا نمیکنیم. امروز چگونه بدبینی ها هست، چگونه بخیلی ها هست، چگونه کینه و عداوت، چگونه قهر کردن، همه اینها الحال در زمان ما و شما چی شد؟ فاش شد، آشکار شد. حالان که رسول اکرم میگوید ایاکم والحسد، ابو هریره روایت میکند از خدا بترسین و در حق هیچ برادر مؤمن حسد نورزین و خیلی نکنین. فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب. پیغمبر خدا گفتند زیرا اینکه بخیلی شما، حسد شما، نیکی های شما را میخورد چگونه که آتش هیزم را میخورد، چگونه که آتش هیزم را میخورد، نیکی های شما باقی نمیماند وقتی که شما با یک برادر مؤمن شما چکار میکنید؟ حسد میورزید. رسول اکرم میگه ولا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا وكونوا عباد الله اخوانا. امتان من حسد نورزین، کینه و عداوت با یکدیگر نکنین. وقتی خرید و فروش میکنین یک برادر تا در خرید و فروش فریب و خیانت نکن. ولا تدابروا، با یکدیگر قهری نکنین، از یکدیگر رو نگردانین، بلکه چیکار کنین؟ کنو عباد الله اخوانا، همه شما بندگان خدا باشین، با یکدیگر با عیسی که برادر باشین. المسلم اخو المسلم، پیغمبر میگوید مسلمان برادر مسلمان است. لا یظلموه ولا یحقروه ولا یخذلوه. باید مسلمان مسلمان را خار نسازد، مسلمان مسلمان را تحقیر نکند، مسلمان مسلمان را ظلم نکند. میگوید پیغمبر کل المسلم علی المسلم حرام دمه و ماله و عرضه. خون مسلمان، مال مسلمان، آبروی مسلمان برای یک مسلمان دیگر حرام است. حضرت کرخی که به کرخی مشهور است حکایت میکنن، برادری را ببینین. ما و شما باید که این مثال هایی که الحال برای شما میارم مثل اینها باشیم. از بخیلی کردن قدر هیچ برادر مؤمن کم نمی شود، زیرا خدا میگوید تعز من تشاء و تذل من تشاء. خار میکنم کدام بنده ای را که میخواهم من خار میکنم، و آبرو میبخشم هر بنده ای را که میخواهم من میکنم. هیچ کس نمیتواند ایرا کرده. فقط شما از حساب حسد و بخیلیتان نیکیهاتان از دست میتونید. خلاص. کرخی میگوید وقتی در یک کوچه یکی از دوستان خدا میگه من کرخی را دیدم، حضرت کرخی میلرزید از سرمای بیرون، از سرمای خنکی. بر او گفتم کرخی شما لباس گرم دارید، چرا لباس گرم نمی پوشید تا که بدن شما مثل این بدنهای فقیرها و مسکینها نلرزد؟ حضرت گفتند در اصل من لباسی که خود را از سرما محافظت کنم نزد من هست، لکن دست نارسا دارم تا که به فقیرها و مسکینها خیر احسان کنم. برای همدردی دل فقیرها و برادرای خود در برابر آنها با یک لباس خالی می ایستم، می لرزم تا که اونها هم لرزیدن من هم می لرزم. یعنی فقط همدردی من به همین شود. اگر دستی من می رسید من برای همه اینها لباس می خریدم، лекин модами либос инҳо надоранд, ман вақте мепӯшум бадани ман ором гирад ва бадани ман, бадани бародари ман ларзад, гуфт ин бародарӣ намешавад. Ман ҳам баробари инҳо бадани худро меларзонам ва дар хунукӣ тоқат мекунам. Ҳазрати Юсуф мегӯяд чӣ қадар бо давлат буданд, анборҳои хеле зиёд аз тамоми хӯрока доштанд, лекин доим рӯза мегирифтанд. вақте аз ӯ пурсон карданд Юсуф чаро ту доим рӯзадор ҳастӣ, чӣ мегуфт? Мегуфт зеро ки имрӯз фақирҳо ва мискинҳо ташна ва гурусна ҳастанд. Агар ман доим сер бигардам, пас раҳми бародар бар бародар чӣ гуна анҷом ёфта бошад? Ман барои хотири оне ки фақирҳо ва мискинҳо ташна ва гурусна ҳастанд, ман ҳам чикор мекунам? Ман ҳам рӯзадор мегардам то ки ҳамдардии худа ба онҳо баён кунам. Ин гуна муомилаҳо байни бародарҳо буд. Рӯзе мегӯяд ҳазрати Умар назди пайғамбари Худо омад ва шикоят кард: ё расул аллоҳ, ҳазрати Алӣ боиста ки пеш аз ман бар ман салом диҳад, вай бар ман салом намедиҳад, меистад то ман бар вай салом надиҳам, вай бар ман салом намедиҳад. Пайғамбари Худо, Алӣ дар син сол аз ман хурд аст ку. Расули Акрам мегӯяд Алиро файрод карданд: Алӣ, чаро ту бо Умар дар аввал салом намедиҳӣ? ҳазрати Алӣ чӣ гуфтанд? Гуфтанд пайғамбари Худо, дӯст доштум ки барои Умар насиб бигардад, дӯст доштум ки ҳамин афъол, ҳамин феъла Умар бар ман анҷом диҳад то ки он қасрҳои беҳиштиро Умар соҳиб шавад. ла юъмину аҳадукум ҳатта юҳибба лиахи ма юҳиббу линафсиҳ, муттафақун алайҳ. Тамоми муҳаддис дар ин ҳадис иттифоқанд. Имони шумо комил нест то вақте ки як он чизеро ки барои худатон дӯст медоред, барои бародари муъминтон дӯст надоред. Ин гуна бояд мо ва шумо бародар бошем. Ҳар ҷо як бандаи худотарс ҳаст, бандаи калимагӯ ҳаст, ашҳаду ан ла илаҳа иллаллоҳ, ашҳаду анна муҳаммадан абду ва расулу мегӯяд, вай бародари мост. ва юлқа шуҳ ва тадҳару лфитан. Сеюм нишонаи қиёмата пайғамбари Худо чӣ гуфтанд? Гуфтанд фитнаҳо зиёд мешавад. Фитна чӣ гуна Худо дар Қуръон мегӯяд ашадду мин алқатл, аз қатл дида фитна вазнинтар аст. Фитнаҳо бениҳоят зиёд мешавад. саяъти замонун ала уммати, як замоне бар болои уммати ман меояд, ла ябқа мин алислом илла исмуҳ ва ла мин алқуръон илла расмуҳ, مساجدهم عامرة وهي خراب من الهدى وعن ذكر الله، علماؤهم شر من تحت أديم السماء، تخرج من عندهم فتنة وفيهم تعود. حضرت علی گفتند از نام پیغمبر خدا زمان می آید، چگونه زمان است؟ اسلام را فقط نامش میماند، از اسلام عملش دور میگردد. در اصل نماز میخواند لیکن نمیداند چی خوانده ایستاده است. زکات میدهد نه از برای خدا، حج میکند نه از برای خدا، فقط همون نام اسلام میماند و خلاص. و از قرآن چی گفت پیغمبر خدا؟ زمان می آید همین قرآن صورتش میماند لیکن عملش از بین دور میشود. میگوییم کتاب ما قرآن است، لیکن عمل ما و شما عمل شیطانی میگردد. دیگر بر گفته های خدا نه، کتاب پوشیده است، با گفته های شیطان ما و شما عمل میکنیم. امروز خودتان مقایسه کنین، عملهای خودتان در ترازوی عقل خودتان بسنجین، کدامش به قرآن موافق است، کدامش به قرآن موافق نیست. اینا پیغمبری خدا گفتند. و در دوام گفتند زمان می شود که مسجد سازی به نهایت زیاد می شود، زیاد مسجد میکنند، لکن چی است؟ لکن خالی هست از هدایت، خالی هست از ذکر خدا. مسجدها هستند، زیبا هستند، لکن داعی ندارند، دعوتگر ندارند، فقط زیب و زینت دارند خلاص. بدترین مردم گفتن پیغمبر خدا در دام این حدیث کیا هستند؟ عالم های همون زمانه هستند. عالم ها گفتند بدترین مردم همون زمان هستند. برای چی بدترین هستند؟ زیرا از نزد آنها میگد پیغمبر خدا فتنه میخیزد و فیهم تعود، لکن الحمدلله که در سر خود آنها میزند. از نزد عالم فتنه میخیزد، با در سر عالم انجام مییابد. البته عالم ها هست، عالم هایی که فتنه انگیزی میکنند، هست عالم هایی که نامش عالم است لکن از شیطان دیده بدتر است. این من اشراط ساعه. دیگر پیغمبر خدا چی گفتند؟ دیگر از نشانه قیامت گفتن پیغمبر خدا چی است؟ یرفع العلم و یثبت الجهل و یشرب الخمر و یظهر الزنا و یکثر فیها الحرج. قیل و ما الحرج؟ قال القاتل القاتل القاتل. پیغمبر خدا در این حدیث دیگر چی گفتند؟ که راوین ابو سعید خدری هست، میگوید دیگر از نشانه قیامت این است که علم برداشته می شود، جهل، نادانی، گمراهی فراوان می شود، عرق نوشی آشکارا می شود، زنا هم مثل عرق نوشی آشکارا می شود. یعنی چگونه که الحال در خانه مسلمان های ما و شما عرق نوشی می شود، در روزهای معرکه های ما و شما آزاد آشکارا عرق می نوشند، روز می شود گفت پیغمبری خدا که زنا هم گفت در نزد تو انجام یابد. با چشم خود تو زنا را میبینی، دیگر هیچ توجهی نمیکنی، مثل که امروز عرق می نوشند چگونه نگاه میکنیم، برای ما و شما هیچ مشکلاتی نیست، هیچ کدام ما و شما را آزار هم نمیدهد. زنا هم گفت زمان میشود همچنان رواج میگیرد که در راهی که تو رفته ایستاده در همون راه زنا کردیستند در پیش چشمت، همچنان زمان میشود. و گفتن رسول اکرم حرج زیاد میشود. پرسان کردن پیغمبر خدا حرج چیست؟ گفتن قتل قتل قتل. آدم کشی زیاد میشود، آدم کشی زیاد می شود، آدم کشی زیاد می شود. به نهایت آدم امروز هیچ قدر ندارد، علل خصوص مردم مسلمان که امروز زیر تحقیری دشنام و کشتار تمام دشمنهای اسلام قرار گرفته است. لکن چگونه که روز عید در این مسئله برای شما یک گوشزد کردیم، ما مانده نمیشیم، ما خسته نمیشیم. مدعی خواست که از بیخ کند ریشه ما، غافل از آن که خدا هست در اندیشه ما. البته خداوند اندیشه ما ده هست. زمان می شود چگونه که حدیثی که در دیگر نشانه های قیامت بر شما خبر دادم که حتی سنگ فریاد میزند یا مسلم خلفی یهودیون، در پشت من یهودی است، در پشت من دشمنی خداست، فقتله، بیا و یک قتل کن. این زمان می آید. رسول اکرم گفتن علم برداشته می شود. عبدالله ابن عمر ابن العاص می گوید چگونه علم برداشته می شود؟ رسول الله گفتن لا یقبض العلم انتزاعا ینتزع من العباد. خداوند علم را از سینه های ما و شما کشیده نمیگیرد. روز می شود که ما و شما عالم هستیم، دانا هستیم، سحر میخیزیم همه ما و شما گمراه و جاهل هستیم. اینا پیغمبری خدا گفتن سحر میخیزی همون عالمی که تمام علم در نزد او ظاهر بود، در وجود او بود، سحر میخیزد از او در دیدن نادانتر نیست دیگر. رسول الله را سوال کردن چگونه میشود؟ گفتند خداوند علم را از سینه های شما کشیده نمیگیرد، بل یقبض العلم بقبض العلماء، بلکه علم را چنان میگیرد که عالم ها را همه را هلاک میکند. همه عالم ها از بین شما برداشته میشود، آنها به مرگ الهی از دنیا میگذرند. مادامی که عالم در بین مردم که نماند، مردم چی میشود؟ چی میشود؟ اتخذ الناس رؤوسا جهالا، مردم جاهل ها را گفت پیغمبر خدا پیشوای خود میسازند. امام های خود و پیشواهای خود آدم های جاهل میشوند. فسویلو، و از این قوم کسی میخیزد اون جاهل میگه سوال میکند، یک فتوای میپرسد. فافتوا بغیر علم فضلوا و اضلوا، اون جاهل در حال یک سوال است، یک جواب نادانانه میدهد که اون جواب نه در قرآن است در احادیث است. رسول الله گفتن فضلوا و اضلوا، اون شخص که خود جاهل است لیکن این مردم هم جاهل میگرداند. زمانی میشود اینها هم پیدا میشده است. این هم از چی است؟ این هم از اشراط ساعت است. امروز هم اون جهلای ما و شما، بعضی از جاهلها در ما و شما پیشوا هستند. باور کنین بعضی مسئله ها را جوان ها میآیند بر ما خبر میدهند که ملای ما هم تا گفت. از یک جانب انسان خنده میگیرد، از یک جانب انسان در غضب میشود که نخواهد که همین مسئله را چنان برای شما بیان کرده باشد. بچی مینازد بچه فلانی است، پدرش فلانی است، دادرش فلانی است یا مادرش فلانی است. اینها دیگر ناز ندارند، با اینها نازیدن دیگر لازم نیست. شاعر میگوید به بال خویش باید کرد پرواز، به بال دیگران نتوان پریدن. انسان باید به بال خودش پرواز کند. انسان باید که به محنت و زحمت خودش پرواز کند، نه مثال پدرم فلانی بود، مادرم فلانی بود. خدا رحمتشان کند. تو هم حرکت کن مثل پدر چاو، تو هم حرکت کن مثل برادر چاو. لا تقوم الساعه، دیگر نشانه قیامت پیغمبر گفتند یمر الرجل بقبر الرجل فیقول یا لیتنی مکانه. این در بخاری هم روایت می شود. پیغمبر خدا چی گفتند؟ گفتند دیگر نشانه قیامت این است که یک مرد به پیش قبر یک مرد دیگر میگذرد و به سوی قبر همان مرد میگوید ای پروردگار، کاش که مکان من همین مکان برادرم باشد. این از حساب مشقت و از حساب خیلی بی‌عدالتی ها و گمراهی ها آدم ها خسته می شوند، حتی تمنا میکنند که خدایا ما را داخل قبر بگردان. از زندگی بیزار می شوند، از زندگی مانده می شوند. زمان می شود گفت که اینم بالای امت من می آید. اینا چند حدیثی که الحال به سمع شما رسانیدم، اینها همه نشانه های خرد قیامت هستند. الحال من برای شما نشانه های کلانی که رسول اکرم بیان کردند، لا تقوم الساعة حتی تکون قبلها 10 آیات، اینا برای شما بیان میکنم. پیغمبر خدا روزه میگد گذر کرد، بناگاه صحابه های پیغمبر در باب قیامت بحث داشتند. یعنی از آمدن قیامت و از واقعه های قیامت صحبت داشتند. پیغمبر خدا میگه گشته به سوی ما گفت قیامت قائم نمی شود تا وقتی که اگر 10 نشانه بالای شما نیاید. این نشانه هایی که الحال برای شما میگویم، اینها نشانه های کلان میگویند. اینها چی هستند؟ طلوع الشمس من مغربها. یکم پیغمبر خدا گفتند سمت آفتاب دیگرگون میگردد. امروز آفتاب از جانب مشرق میبراید، در مغرب غایب میشود. روز قیامت که شد، همان روزی که قیامت قایم میشود که خیلی روزی دراز است، آفتاب از پس پشت من میبراید، از این جانب حرکت میکند. سمت آفتاب گفت پیغمبر خدا دیگرگون میشود. ان الله تعالی یبسط یده باللیل لیتوب مسیء النهار و یبسط یده بالنهار لیتوب مسیء اللیل حتی تطلع الشمس من مغربها. پیغمبر خدا گفتند درگاه پروردگار شما کشاده هست روز تا بیگاه. برای کیها؟ برای کسایی که در روز گناه کردند. خدا میگه دروازه من کشاده است، کدام شما طلب مغفرت میکنید من شما را مغفرت میگردانم. درهای رحمت من میگوید خدا از شب تا به روز کشاده هست، کدام شما توبه میکنید، کدام شما داخل درگاه میشوید، من شما را به بندگی قبول میکنم. در دوام پیغمبر خدا چی گفتند؟ حتی تطلع الشمس من مغربها، تا وقتی که آفتاب از مغرب میبراید توبه بنده مؤمن خدا قبول میکند، لیکن وقتی آفتاب برآمد در توبه بسته میشود. تمام. دیگر او روز کدام ما و شما زاری کنیم، تولا کنیم، حتی خودمان قتل در راه خدا کنیم، دیگر فایده ندارد، در رحمت بسته میشود. پیش از آنه که این آفتاب از جانب مغرب میبراید ما و شما باید که ما و شما به سوی خدا توبه کننده باشیم، ما و شما به سوی خدا برگردنده باشیم. این یکم نشانش است. دویم چی گفتند؟ دویم گفتند و دابت الارض، و جانور از زمین میبراید، جانور از زمین میبراید. میگذاریم در سوره نحل آیت 82. نمل، سوره که به نام مورچه خداوند در قرآن ذکرش میکنه. نمل گفته مورچه را میگن. در آیت 82 همین از دابت الارض، الحال ما و شما را خداوند شناس میکنه. دابت الارض چیست؟ اعوذ بالله من الشیطان الرجیم. واذا وقع القول عليهم اخرجنا لهم دابة من الارض تكلموهم ان الناس بآیات كانوا بآیاتنا لا یوقنون. صدق الله العظیم. خدا میگوید وقتی که فساد، فسق در روی زمین که زیاد شد، دابت الارض از زمین میبراید، دابت الارض میبراید. در دوام میگوید خداوند تکلموهم، این دابه با مردم سخن میگوید. کانوا بآیاتنا لا یوقنون. لکن این کافران و این منکران قیامتی که بودند به نشانه ها و به روز قیامت من باور نداشتند. دابه چی هست؟ دابه جانور میگن. در شکل دابه خیلی اختلاف های زیاد است که دابه چگونه هست. صاحب تفسیر قرطبی که حضرت میگوید این دابت الارض همان شتر حضرت صالح است که از پیغمبر خدا سوال کردند دابت الارض از کجا میبراید؟ گفت از مسجد خیلی خیلی بزرگ و خیلی در نزد خداوند با قدر و با قیمت. این اشاره محدثا به چی کردن؟ به خانه کعبه کردن. دابه همون جانور از همون مکه مکرمه میبراید، از بین کوی صفا میبراید، به یک روایت از محراب مکه میبراید. شکلش میگوید بعضی مفسران میگن مثل اسب است، از چهار طرف میگه زبان دارد و به مردم فقط کارش نصیحت است و در دستش میگه، حدیث پیغمبر خداست، حدیث صحیح است، ترمذی روایتش میکند که در دستش میگه موسی عصای حضرت موسی دارد و در یک دستش چله حضرت سلیمان است. وقتی نزد کافر ده میگن نزدیک میشود، همان مهر میگه در پیشانیش میگذارد، چهره کافر سیاه میشود و نویسانده میشود هذا کافر، این کافر است. وقتی عصاش میگن نزدیک آدم مؤمن میارد، وقتی میگن نزدیک به پیشانی муъмин мегзорад, чеҳраи муъмин равшан мешавад ва нависонда мешавад ин муъмин аст. Дигар лақаб мегӯяд дар ҳамун замон аз байн бардошта мешавад, магар яке якеро чӣ гуна фарёд мекунад. Одамҳое ки русия ҳастанд, одамҳои рӯи сафед, онҳоро дӯзахӣ мегӯянд, ва одамҳои русия бошад, одамҳои рӯи сафеда биҳиштӣ мегӯянд. Фақат як лақаб мемонад: русия, дӯзахӣ ва биҳиштӣ. Халос. Хеле андозаи калонам дорад, баъзе аз муфассиро мегӯяд, ва чун хеле тездавам ҳаст. Як шеъре аз ҳазрат Ҷунунӣ дар ҳамин боб ҳазрат нависонданд, дар боби ҳамин Даббатул-арз, мехоҳам ки гӯш андозен. Ки гардад хориҷ аз меҳроби Макка ба шакли булъаҷаб танҳо якка, чу ҳар узваш ба ҳар махлуқ монанд, чу ҳар узваш ба ҳар махлуқ монанд, паре дорад чу мурғи доя хонанд. Параш то арш рафта дар калонӣ, думаш андар сурайё арзи сонӣ. Ба ӯ бо рубъи маскун чор рӯй аст, ба ҳар чораш забон дар гуфтугӯ ҳаст. Забонҳояш ба ваъзи хушфасиҳ аст, ба мардум кори ӯ панду насиҳ аст. Бигӯяд эй мусулмонон шуд охир, гузашт дунё шумо дар роҳ мусофир. Ин доба ҳамина мегуфтааст: эй мусалмонҳо, ҳама огаҳ бошен ки дунё ба охир расид. Тамом дуконҳоро баста кунен, айшу ишратро баста кунен, ҳар эълони тӯй доштен, худоӣ доштен, онҳоро баста кунен, мунтазир шавен ки замин дар ларза медарояд. Ин соати охири қиёмат аст. Офтоб вақте ки аз мағриб мегад меояд, дар байни осмон мерасад, нисфи рӯз мешавад, Даббатул-арз дар ҳамин нисфи рӯз мебарояд. Ки гуфтем Қуртубӣ мегӯяд ин ҳамун ноқаи Солеҳ аст. Ҳазрати Солеҳро шумо қиссааш агар медониста бошед, вай муъҷизаш ҳамин буд ки як шутуре дар байни мардум чикор кард? Аз дохили санг бо қудрати илоҳӣ ба мардум ато кард то ки вай як рӯз об мехӯрд, як рӯз шир медод, бо ҳамроҳии худ як бачае дошт. Чандин сол шири вая хӯрданд. Оқибат ин қавми нофармон маслиҳат карданд ки ин шутурро бояд куштан дар кор. Чандин бор ҳазрати Солеҳ хабар дод: шутурро накушед, болои шумо азоб меояд. Локин ин қавми саркаш маслиҳат карданд, шутурро дар вақти ҳамон обнӯшиш ба қатл расонданд ва фарзанди ҳамон шутур дар он замон давида аз ҳамон санге ки қатъи модар баромада буд, ҳамроҳи модараш баромада буд, дар ҳамон санг даромада буд. Ин соҳиби тафсири Қуртубӣ мегӯяд ҳамун добае ки Худо мегӯяд мебарояду мардум дар панду насиҳат мекунад, сухан мегӯяд, ҳайвон аст, локин бо қудрати Худованд бо забони инсонӣ гап мезанад. Ҳамин ҳамон фарзанди шутур аст, мегӯяд. Ин да Худо худаш доност чӣ гуна аст, зеро хеле ихтилофҳои зиёд дар ҳадисҳову дар тафсирҳои Қуръон аст. Локин хулос ҳамин аст ки ин доба баъди тулӯи офтоб чикор мекунад? Мебарояд. Баъди ин чӣ ҳаст? Духон. Духон аст. Дигар нишонаи қиёмат пайғамбари Худо гуфтанд духон аст. Духон чӣ ҳаст? Духон гуфта дуда мегӯянд ки махсуси ҳамин духон дар Қуръон сураи Духон мавҷуд аст. Ояти 10 ва 11 ин сураи Духон: аъузу биллаҳи мин ашшайтони раҷим, фартақиб явма таъти ссамаа бидухонин мубин яхша ннас ҳаза азабун алим. Садақа Аллоҳу алазим. Худо мегӯяд: Муҳаммад, мунтазир шав, мунтазир шав рӯзеро ки ин осмонро як дуде фаро мегирад. Яхша ннас, мардум беҳуш мешавад. Ҳаза азабун алим, این دود نیست، بلکه این عذاب خداوند هست. روز می شود که این آسمانی که الحال ما و شما با حضور دل به ستاره های او نگاه میکنیم، اینها را دیگر دیده نمی شود. دود فرا میگیرد. چنان دود هست که پیغمبر خدا گفت بنده مؤمن را زکام میکند، لکن کافر ورم میکند. همان روز کدام روز است؟ خدا خودش داناست. اون روز آمدنی هست. بعض مفسرای ما و شما گفتند این دخان، این نشانه قیامت در دوره‌های پیغمبر الکی ظاهر شده بود. وقتی که قریش پیغمبر خدا را اطاعت نکردند، پیغمبر خدا دعا کردند پروردگارا، چگونه ای که 7 سال در دوره های حضرت یوسف قحطی آمده بود، همون قحطی را در بین مردم قریش نصیب بگردان، زیرا اینها همه سرکش شدند، اینها مرا اطاعت نمی کنند. و همان دود میگد بالای همان مکه مکرمه را فرا گرفته بود که مردم میگد چنان میگد قحطی آمد، چنان گرسنگی آمد که حتی استخوانها را میده کرده میخوردند. نزد رسول اکرم آمدند، پیغمبر خدا را گفتند پیغمبر خدا دعا کن تا که این دود از بالای ما دور شود، ما به خدای تو ایمان میاریم. لکن خداوند با سبب این دعای پیغمبر دود را دور کرد و گفت پیغمبر تو یک معجزه تیار هستی، اینها به تو ایمان نمیارند، به دور کردن دودی من هم ایمان نمیارند. بعضی مفسرها بر این هم هستند که این دود در زمانهای پیغمبر خدا علیک یک نشانش گذشت. لکن ابن کثیر که خیلی تفسیری با قوت هست، این میگوید نه، میگه نگذشته است. این دود هم یکی از نشانه های هست که پیش از آمدن همین قیامت و بعد برآمدن دابت الارض میگد این چکار میکند، این پیدا میشود. دیگر چی هست؟ دیگر ثلاث خسوف، خسف بالمغرب و خسف بالمشرق و خسف فی الجزیره العرب. پیغمبر خدا گفت بعد من طرف مشرق طرف مغرب فروروی زمین ها سر می شود. یعنی شهرهای هستند که در طرف مشرق و شهرهای هستند در طرف مغرب و شهرهای هستند که در جزیره های عرب زندگی دارند، همگی زمین اینها را فرو میبرد و اینها غایب میشوند، دیگر ناپدید میشوند. عایشه صدیقه میگد گفتم پیغمبر خدا وقتی اینها را زمین فرو میبرد در بین اونها آدمای صالح وجود ندارد؟ رسول الله گفتند وجود دارد، لکن عدد آدمهای فاجر زیادتر است. آدمهای بد، آدمهای ناخوب، آدمهای کافر در روی دنیا زیادترند نظر به آدمهای صالح و اینها را چکار میکند؟ زمین فرو میبرد. و دیگر نشانه را پیغمبر خدا گفتند النار من الیمن من قعر عادن تسوق الناس الى المحشر. در شهر یمن گفتن پیغمبر خدا یک آتش گفتن فواره میزند، از چقرترین زمین به سوی آسمان بلند می شود. صحابه پرسیدن پیغمبر خدا وقتی این حالت اگر ما بینیم چیکار کنیم؟ رسول الله گفتن که بر شما باد که به طرف ملک شام برای خود اختیار کنید. یعنی در یمن دیگر نیستین، بلکه شما ره سپار به سوی ملک شام شوید. خدا داناست که این علامت ها کی می براید، لکن علامت دجال و علامت امام مهدی و نشانه حضرت عیسی که اینها هر سه قریب یک موضوع هستند، انشاءالله جمعه دیگر خدا خواسته باشد در این سه نشانه دیگری که بر شما بیان کردم انشاءالله صحبت میکنیم، زیرا که الحال وقتی ما و شما به انجام رسانید. از خدای خود دعا و طلب دارم که خدای مهربان ثواب این صحبت و ثواب این حدیث های پیغمبری خدا را дар номаи аъмоли ҳамаи ма ва шумо Худованд китобат бифармояд ва Худои меҳрубон ма ва шуморо аз ин рӯзҳои хеле даҳшатнок наҷот диҳад ва Худованд рӯзи қиёмат барои ма ва шумо хеле рӯзи хуберо Худои меҳрубон фароҳам насиб бигардонад. Худоё, аҳли ин бандагонат чӣ муроду чӣ матлубу чӣ мақсуде ки доранд, бо фазли карами худ, Худоё, баровардаи хайр бигардонӣ ва Худоё, моро ба роҳи рост برای اهدنا الصراط المستقیم هدایت بفرمایی. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين.